المجد والخلود للشهداء. انا اليوم عطية كيف البارح جيت من اسبانيا وجيت مدينة العيون المحتلة وبت فيها وظليت جيت مرقت مع ثلاثة من مدينة العيون المحتلة، وانا ومارست عليا ما جيت وانا تيس من ساعة جيتكم هون لين عود جيت 8. الليلة كاملة يعني عن نفذ الطريق اللي تعرضت له من قوات الاحتلال المغربية، ونعرف بالفعل عنهم قوات الاحتلال الطريق في حالة يرثى لها بها مقاتلي جيش تحرير الشعب الصحراوي اللي مكافح على طول جدار الذل والعار اللي يقصف العدو. هذا هو اللي كاتلهم هما. ومنين جيت للمدخل، مدخل مدينة وجدور المحتلة، يعني اللي عرفت عنهم معتقليني وبكل فرحة وبكل سجاعة. ومنين براو السيارة اللي أنا جاية فيها passager، قالوا عنها تتخطى ورا مخفر الشرطة اللي فهمت إياها، واللي الحقيقة عدلوها ولا ما فات مازال الراجل باري. أنا نقول لهم لاباس، انتم ماكم انتم ماكم، هما جايين مكدين عليا كلها الباطني وجلاوي نرتف ورفدوا الصاكي معايا وقاموا يجروا ودخلوني. قلت لهم عني ما ندخل مخفر الشرطة، انفرض علي رقما عني. منين تلفت هي اللي نشوف حد من الوان العسكر والوان البوليس والوان الاجهزة المغربية المخابرات يعرف عن القلب في حاله يرثى لها. منين جيت دخلوني مباشرة في المخفر، مباشرة تباركوا معايا ذا اللي عدلوا لي، وتمت تتعدل لي جايبين لي واحدة فم، وتمت تعصر حنوكي، وتمت تتباركوا معايا قايلين عني انا دايرة جهاز جايبته من عند الجبهة. يا غير انا قاعد جهاز بنفسي لعد نقول وانا عني انا جهاز للجبهه، جهاز للجبهه الشعبية تحرير الصغير حول الذل ما يحتاجوا. وقعدوني فماتيه وتباركوا معايا وقلت لها نبشيني تنباش قانوني، هي اللي ما خالق قانون ولا خالق شيء، هي اللي انقبضت مباشرة وانقلعت ملحفتي، وواقف عليا ال commissaire الكبير وواقفه الاجهزة المغربية كاملة وقلعوا ملحفتي وذا كامل وعامل معايا وانقلع بودياله وفسخت وقلعوا قشوشي، ولقاو عندي علم وطني ولقاو عندي كمامه ديال العلم الوطني وقبضوها. وقال لي هاي شرويطه، قلت له ذيك علم وطني، ذيك شرفها للصحراء، ما تقول لها شرويطه. وقعد يقول لي ليش تي تناضلي انا علاش اتكي وتموكي؟ قلت له عني انا ما نتموك ما دام اللاجئات في مخيمات العز والكرامة ولا عندي، قلت له ما عندي كرامة. قال لي علاش؟ قلت له يا وطني محتل انت. ما خلاو عني نوع من الممارسة، جابوا لي ضافوا لي بعد ذاك بعد ساعة ضافوا لي جوزة خويا، ومنين دخلوها عليا تبكي، قلت لها ما تبكي ما تخافي، قلت لها نموت صح بالبندقيه لنا الحرية ما يخلى حد، هذا يفخر ركاش. منين يعودوا اجهزة القمع كاملة مدخلته في مخفر وتساولوا هو مقاتلينها يخطوهم على الصيدات، هذا فخر لي فخر لي. ومنين عدت مارقه رقما قالوا عدل لي، قالوا لي مسائلك ثنتين، واحدة تقعدي تتهناي في دار اهلك، والله واحدة تمرق للشارع، والله تعدي اجتماع، والله تعيطي للتركه، راه راسك لا يقطع عن قلبك. قلت لهم مرحبا بالموت، مرحبا بالموت، هي اللي ماني هنا على الحد، لاني نقول ما هو ذاك اللي ماشي. انا قلت له كنت باقي تو هناك كنت ماشي من اسبانيا، انت في اسبانيا فهم يا غير اليوم انا يقول لي الاحتلال، انا نقول للاحتلال عمي لين نقص الشارع، وانا نقول للاحتلال عمي لين ندير الاجتماعات، وانا لين نقول للاحتلال لين نرفع العلمي، علمي الوطني لين نرفعه بكل فخر وبكل اعتزاز. ومنين جيت قالوا عني ما نمرض، ينين يفوتوا هما يتريحوا كاملين ويجوا جاو كاملين حتى انا نعطيت انطلاقة عني ننطلق. منين فاتوا بطوا امي وعدلوا لهذا وخبطوها على راسها وارق على راسها مارق من هنا تيار، والله هذاك ماني عارفه ذاك اللي واقع فيه، ماني عارفه ذاك الواقع في حالة والدتي. صمتي هذا ما اصعب منه شيء. يا خير نقول الاحتلال اصوات قتلوا امي انا شهيده من اجل الوطن، واصوات قتلوني انا شهيده من اجل الوطن، والوطن خالي خالي يا نبعاو يا نبعاو يا نبعاو، وكل الوطن والشهادة، وبالبندقيه ننال الحرية، بالبندقيه ننال الحرية.